تنهك على منشوراتي. ماذا انتهاك؟ اي نت واي تكليف تتحدث عنه؟ اصمت هذه الحماطة في منشوراتك. تاكل الموت يا قاطع الصلاة. اي انت علمي كلك براس شعر. يا راس الشهر يا دين والحشد جانا، اللحية والكف شاب ظلت ورانا، وأنا راح يسحبون دمنا من الشريان. شريان سيد خلاص. ها ها ها. ماذا انتهاك؟ راح يستحقون ويحتلون ما في حوزتنا. تصدوا لهم، قل هكذا الخليفة يريد. يريد الأطراش. هيا لنهرب. أين تهرب؟ اذهب ودافع. موالي سيرجيو راموس. لا تخف، الدولة الإسلامية سوف تحيا. تحيا علوان. لا تخف، الدولة الإسلامية تمرض ولا تموت. وعلى اساس هي برشلونة. انا ذاهب. أتذهب وتخليني وحيدا؟ أي باقي؟